السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي سان گڏ مان آهيان سردار علي لاکو ۽ اسان سان گڏ ساڌ جي نيوز اينڪر پريا. سڀ کان پهريان هڪ نظر هيڊ لائنز تي. پاڪستان پهرين هائپر اسپيڪٽرل سيٽلائيٽ لانچ ڪري ڇڏيو. پرڏيهي کاتي جي ترجمان چيو آهي ته هائپر اسپيڪٽرل سيٽلائيٽ چين جي سيٽلائيٽ مرڪز تان خلا ۾ موڪليو ويو آهي. هائپر اسپيڪٽرل سيٽلائيٽ جي مدد سان ماحولياتي تبديلي، قدرتن آفتن، زرعي ۽ شهري آبادي بابت بروقت معلومات ۽ مدد ملندي. پرڏيهي وزير اسحاق ڊار پاران چين ۽ پاڪستان جي سائنسدانن کي مبارڪباد پيش. پاڪستان ۽ افغانستان فوري جنگبندي تي اتفاق ڪري ورتو، قطر ۽ ترڪيه جي ٽياڪڙي ۾ دوحا ۾ ٿيل ڳالهيون ڪامياب، ڌرين ۾ ايندڙ ڪجهه ڏينهن دوران وڌيڪ ملاقاتن ۽ جنگبندي جو تسلسل برقرار رکڻ تي به اتفاق، پاڪستان جي اعليٰ سطحي وفد جي قيادت دفاع واري وزير خواجه آصف ڪئي. قطر جي پرڏيهي وزارت جو چوڻ آهي ته جنگبندي سان ٻنهي ملڪن وچ ۾ سرحدي ڇڪتاڻ ختم ٿيندي ۽ خطي ۾ پائيدار امن جي قيام کي مضبوط بنياد فراهم ٿيندو. نائب وزيراعظم اسحاق ڊار چيو آهي ته دوحا ۾ ٿيل معاهدي جي آجيان ڪريون ٿا، جيڪو صحيح رخ ۾ پهريون مثبت قدم آهي. قطر ۽ ترڪيه جو تعميري ڪردار واکاڻ جوڳو آهي، ترڪيه ۾ ايندڙ اجلاس دوران ميڪنزم جي قيام تي بحث ڪيو ويندو. سوشل ميڊيا تي جاري ڪيل بيان ۾ نائب وزيراعظم اسحاق ڊار چيو ته افغان سرزمين تان پاڪستان خلاف دهشتگردي کي روڪڻ لاء قدم کڻڻ ضروري آهن ۽ وڌيڪ جاني نقصان کان بچڻ لاء هر ممڪن قدم کنيا ويندا. وزيراعظم شهباز شريف جي پارٽي سربراهه نواز شريف سان ملاقات، ٻنهي اڳواڻن ۾ جاتي عمرا ۾ ٿيل ملاقات ۾ ملڪ جي مجموعي صورتحال تي ڳالهه ٻولهه. وزيراعظم شهباز شريف چيو آهي ته پاڪستان ڪافي عرصي کان سرحد پار دهشتگردي کي منهن ڏئي رهيو آهي، افغان اختيارين کي دهشتگرد نيٽ ورڪ خلاف اثرائتا قدم کڻڻا پوندا، سرحدي علائقن ۾ دهشتگردي تنظيم خلاف سخت قدم کڻڻ جي ضرورت آهي. نواز ليگ سربراهه نواز شريف چيو آهي ته پاڪستان اسان جي ريڊ لائين آهي، ڪنهن کي به ميري اک سان ڏسڻ نه ڏينداسين، قوم جا پٽ پنهنجي جانين جي پرواهه ڪرڻ کان سواء وطن جي حفاظت ڪري رهيا آهن. ناڻي واري وفاقي وزير محمد اورنگزيب چيو آهي ته I M F Pakistan مٿان قومي مفاد خلاف ڪا به شرط لاڳو نه ٿو ڪري سگهي، I M F ۽ world bank سان ٿيل ڳالهيون مثبت ۽ تعميري ثابت ٿيون، هن وقت تائين سمورا سڌارا پاڪستان جي پنهنجي معاشي ترجيحن جي بنياد ۾ آهن، I M F programme تحت آندل سڌارن سان معيشت مستحڪم ٿي آهي. واشنگٽن ۾ پريس ڪانفرنس ڪندي ناڻي واري وفاقي وزير محمد اورنگزيب چيو ته پاڪستان کي 31 ڊسمبر تائين I M F کان هڪ ڪروڙ 20 لک ڊالر جي قسط ملڻ جي اميد آهي، I M F جو ايگزيڪٽو بورڊ جلد معاهدي جي منظوري ڏيندو. سنڌ حڪومت پاران وفاقي سرڪار کان ڪڻڪ جو اگهه مقرر ڪرڻ جو مطالبو، زراعت واري وزير محمد بخش مهر چيو آهي ته I M F جي شرطن سبب صوبائي حڪومتون ڪڻڪ جي امدادي قيمت مقرر نٿيون ڪري سگهن، اگهه مقرر نه ٿيڻ سبب سنڌ جا هاري مشڪلاتن جو شڪار آهن. پنهنجي بيان ۾ زراعت واري صوبائي وزير وڌيڪ چيو آهي ته وفاقي حڪومت ڪڻڪ جي گهٽ ۾ گهٽ امدادي قيمت 4200 رپيا في مڻ مقرر ڪري، پيپلز پارٽي جي سينٽرل ايگزيڪٽو ڪميٽي به ڪڻڪ جي امدادي قيمت مقرر ڪرڻ جو مطالبو ڪري چڪي آهي. سنڌ يونيورسٽي ۾ داخلا لاء ٻئي مرحلي جي انٽري ٽيسٽ، مختلف ضلعن جا 11,000 اميدوار شريڪ، سيڪيورٽي انتظام سخت، vice chancellor doctor Fateh Marri پاران ٽيسٽ مرڪز جو دورو، انتظامن جو جائزو، V C doctor Fateh Muhammad Marri چيو آهي ته ٻن مرحلن جي ٽيسٽ ۾ مجموعي طور 22,000 کان وڌيڪ اميدوار حصو ورتو، خوشي آهي ته سنڌ جي نوجوانن ۽ سندن والدين جو مادر علمي تي مڪمل اعتماد آهي. سارين جي اگهه ۾ لاٿ ۽ ڪٽوتي خلاف جماعت اسلامي جا مختلف شهرن ۾ احتجاجي مظاهرا، لاڙڪاڻو، دادو ۽ قمبر ۾ جماعت اسلامي ڪارڪنن روڊن تي نڪري آيا، ڪشمور ۾ نصيرآباد ۾ به ريليون ڪڍي مظاهرا، احتجاجن ۾ آبادگار ۽ شهري به شريڪ، اڳواڻن چيو آهي ته سنڌ اندر سارين جي اگهه ۾ گهٽتائي آبادگارن سان ظلم آهي، جلد مناسب اگهه مقرر ڪري ناجائز ڪٽوتي بند ڪرائي وڃي، ٻي صورت ۾ احتجاج جو دائرو وڌايو ويندو.